بارکھان ءَ ٹائر کوٹ ءِ سرا موٹر سائیکل ءُ گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ سئے مردم سک ٹپی بیتگ۔ ٹپی بوتگیں مردم ڈی ایچ کیو اسپتال بارکھان ءَ سر کنگ بیتگاں۔ یک ٹپی ءَ گوں نگیگیں جاوراں ڈی جی خان ریفر کنگ بوتگ۔ گاڑی ءِ ڈرائیور ہما دمان ءَ جستگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ گندم ءِ درآمد کنگ ءِ ردیں فیصلہ ءِ سبب ءَ مروچی دہکان کار پریشان ءُ تکانسر اَنت۔ ہما افلاطون ءَ اے فیصلہ کتہ، آئی ءَ سزا دیگ بہ بیت۔ اداروکی سرکار ءَ گندم ءِ درآمد ءِ ردیں فیصلہ کتہ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءِ گوشگ اِنت کہ آئین ءَ ڈپٹی مزن وزیر ءِ ہچ وڑیں اگدہ نیست، اے اگدہ زرداری ءَ جوڑ کتہ، ایشی ءِ بابت ءَ قانون ءَ ہچ نیست۔ ما پیسر ءَ گوشتگ کہ اے اگدہاں وتی سیاد ءُ وارث ءَ دیگ ءَ آں۔ سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ ضلع ٹانک ءَ ناشرکارانی موجودگی ءِ سرا آپریشن کتہ۔ I S P R ءَ ناشرکارانی بنجل شوہاز کتگ، چار ناشرکار جتگ ءُ کشتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ کشگ بوتگیں ناشرکاراں سلاہ ءُ گولہ بارود دست گپتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مردم در بیایاں ءُ نوں فیصلہ ایوان ءَ نہ باں، ڈن ءَ باں۔ لہتے قوت مہلوک ءِ ووٹ ءِ حق ءَ یرغمال جوڑ کنگ لوٹاں۔ کارندہ مہلوک ءَ داں برساں ءُ مہلوک ءَ ملک ءِ جاوراں سہی ءُ سرپد بکناں۔ نامداریں وکیل اعتزاز احسن ءِ گوشگ اِنت کہ مروچی جسٹس بابر ستار ءَ جوانیں کارے کتہ، آئی ءَ جرمانہ جتگ ءُ درخواست خارج کتہ۔ جسٹس بابر ستار ءَ جرمانہ ءِ ہمراہی ءَ توہین آمیدگس ءِ ہم عندیہ داتہ۔ جتائیں محکمہاں جسٹس بابر ستار ءِ سرا ایراد گپتہ۔ پی ٹی I ءِ رہشون شوکت یوسفزئی ءَ گوشتگ کہ صوبہ ءِ گورنر راج جنگ نہ بیت، بنجاہی سرکار وتی دل ءَ چہ اے ردیں ہیال ءَ بکشیت۔ آئی ءَ اے گامگیج گران کپی۔ بنجاہی وزیرانی کے پی کے ءِ سروزیر ءَ ناشرکار گوشگ ءَ ایر جنی، سیاسی پوائنٹ اسکورنگ ءِ واستہ سروزیر ءَ ناشرکار گوشگ مناسب گپے نہ اِنت۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتگ کہ 354 کباڑی دزی کتگیں موٹر سائیکل ءُ گاڑیانی پرزیاں بہا زوراں۔ پولیس ءَ 354 کباڑی ہلاپ ءَ کاروائی بندات کتہ۔ مہلوک آٹو پارٹس ءُ کارمرز کتگیں سامانانی بہا زورگ ءَ محتاط بہ باں۔ مزن وزیر شہباز شریف ءُ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹالینا جارجیوا ءِ نیام ءَ سعودی عرب ءَ گند ءُ نند بیتہ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ یک دگہ وامانی پروگرام ءِ درگت ءَ ہیال لیکہ درشان کنگ بیتہ۔ گند ءُ نند ءِ نیام ءَ M D I am F ءِ گوستگیں سال ءِ اسٹینڈ بائی ارینجمنٹ ءِ درگت ءَ مزن وزیر ءِ کرد ساڑتہ۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ I am F ءِ سروک ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت دیمروی ءِ واستہ پرعزم اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ناشرکارانی کمکار ءَ کیفر کردار ءَ سر کنگ ءِ جار جتگ۔ کوئٹہ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکاراں کیچ ءَ دو معصوم شہریاں کشتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان سرکار اے گم ءِ ساعت ءَ پوریاگرانی پجی ءَ اوشتاتگ۔ بلوچستان نیشنل پارٹی، بی این پی، مینگل ءِ سروک اختر مینگل ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ درستیں گل بنیادی وڑاں قوم پرست گل اَنت۔ لاہور ءَ عاصمہ جہانگیر کانفرنس ءَ چہ تران کنان ءَ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ نون لیگ جاگ، پنجابی جاگ ءِ نعرہ جنوکیں پنجاب قوم پرست گلے۔ بلوچستان ءِ ضلع کیچ ءَ تیرگواری ءِ دو جتائیں ویل پیش اتکگ۔ اے ویل ءَ دو پوریاگر ہوار سئے مردم بیران۔ لیویز بنشون ءِ ردا تمپ ءِ دمگ سرنکن ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتہ۔ دو پوریاگر کشتگ ءُ تچگ ءَ سوبمند بیتگاں۔ لیویز بنشون ءِ ردا بیران بوتگینانی پجار محمد شاہد ءُ محمد نعیم ءِ نام ءَ چہ بیتہ۔ آیانی سیادی چہ صوبہ پنجاب ءِ شہر فیصل آباد ءَ چہ بیتہ۔ ضلع اوستہ محمد ءُ ضلع جعفر آباد ءِ محکمہ وانگ ءُ زانگ ءَ مزنیں کچ ءَ زالبول ٹیچر وانگجاہ ءَ چہ بیگواہ اَنت۔ بنشون ءِ گوشگ اِنت کہ آ پنجاب ءَ نشتگاں، وتی پگاراں زورگ ءَ اَنت۔ انچیں ہم وانگجاہ ہستاں کہ آئی ءَ بنہشت نیست اِنت، نہ کہ چک ہستاں، بلے وانگجاہ ءَ چہ استاد وتی پگاراں زورگ ءَ اَنت۔ بلوچستان ءِ سی ضلعاں پولیو ءِ گرودار ءِ ہاسیں مہم بندات بوتگ۔ ایمرجنسی آپریشن سینٹر بلوچستان ءِ کوآرڈینیٹر سید ظاہر شاہ ءِ گوشگ انت کہ ہپت روچ ءِ مہم ءَ انوگیں پولیو ءِ کیس ءُ چاگردی نمونہ ءَ وائرس ءِ موجودگی ءِ سبب ءَ اے مہم بندات کنگ بیتگ۔ I am F executive board ءِ دیوان مروچی بی، بنشون ءِ ردا پاکستان ءِ واستہ 1.1 ارب ڈالر کسے منظور بوہگ ءِ گمان انت۔ نوکیں وام پروگرام ءِ واستہ معاشی ٹیم ءِ مذاکرات آیوکیں ماہ ءَ بنت۔ آڈیو لیک کیس ءَ کیس ءَ چہ الگ بوہگ ءِ درگت ءَ متفرق درخواستانی ءُ جسٹس بابر ستار ءَ پیمرا، ایف آئی اے ءُ پی ٹی اے ءِ سرا 5، 5 لکھ جرمانہ کنان ءَ درخواست رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ آڈیو لیکس ءِ درگت ءَ بشرا بی بی ءُ پیسریگیں چیف جسٹس زھگ نجم الثاقب ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ اے درگت ءَ اٹارنی جنرل عثمان منصور آمید گس ءَ پیش بیتگ۔ چین ءِ سرمایہ کارانی مزنیں ڈلے چینی صوبہ خانان ءِ chairman of commerce and industry آنگ جن آہ ءِ سروکی ءَ پاکستان ءَ سر بیتگ۔ ڈل ءَ چین چیمبر آف کامرس پاکستان کمیونٹی ءِ چیئرمین شیخ فرمان ہم ہوار انت۔ ڈل ءَ پیسریگیں اسپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف ءَ گوں گند ءُ نند کتگ ءُ پاکستان ءَ گوات ءَ چہ لین ءِ ودی کنگ، سبزی نیمگانی پیداوار ءِ گیشی، پلاسٹک، کوہنیں ٹائر ءَ چہ ماحول دوست ٹیکنالوجی ءُ بلیک ایل تیار کنگ ءِ پڑ ءَ 4 ارب یوآن سرمایہ کاری ءِ کنگ ءِ اظہار کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیوپار ءَ تیزی گندگ اتکگ۔ مثبت معاشی بندات ءَ 100 انڈیکس ءَ نوکیں تاریخ ساز ریکارڈ جوڑ کتگ۔ بیوپار ءِ بندات ءَ 100 انڈیکس 73,000 پوائنٹس ءِ گیشی، کاروبار ءَ 403 پوائنٹس ءِ تیزی آہگ ءِ سبب ءَ ملک ءِ راجدپتر ءَ اولی بے 100 انڈیکس 73,000 پوائنٹس ءِ سطح ءِ سرا اتکگ۔ آستم محمد ءِ تحصیل گنداخہ ءِ سہرک ءِ نادراہی مزنیں کساس ءَ شنگ۔ گنداخہ ءِ دمگ گوٹ موندر کوٹ جمالی ءَ سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ یک کسانیں چکے بیران، درزنانی کچ ءَ چک اثرمند اَنت۔ اثرمندیں چکانی تہا سئے جاور نگیگ اَنت۔ گنداخہ ءَ جان سلامتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ سہرک ءِ نادراہی شنگ بوہان اِنت۔ کشمور ءِ نزیک گھیل پول ءِ دگ پرشت پروش اِنت۔ دگ جاہ جاہ ءَ چہ پرشت ءَ مہلوک سفر کنگ ءِ واستہ بازیں جنجالانی دیمپان اَنت۔ سفر ءِ نیام ءَ کجام وہد ءَ مزنیں جنجالے پیش اتکاں۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ دگ ءِ جوڑ کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ فیصل آباد ءِ سرکاری اسپتال ءَ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ اِنت۔ ایمرجنسی ءَ مہلوک ءِ واستہ علاج ءِ آسراتی نیست۔ اسپتال ءَ نادراہانی واستہ ہچ وڑیں درمان نیست، چریشی ءِ سبب ءَ دور دراجیں دمگاں آیوکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔